تمام سٺيون تجويزون سڀني ڏنيون. انهن کي جيستائين ڪو ڳچي ۾ ٻک نه پوندو، جيئن سائين تجويز ڏني هڪڙي ته هڪڙا وڃن ٿا يا ڪمرن ۾ ڪم ڪرائي ٿا اچن، هڪڙا وڃي صفا سٿرو ڪرائي ٿا اچن. ان جو ڪم ٿئي ٿو يا بجيٽ نه ٺاهي ٿي. پڇيو ئي ناهي، اسان کي اهو سمجهه ئي ڪونه آهي. جڏهن هن جو مڪمل پوري پوري ڊپارٽمينٽ جيڪي به آهن، ان ڏي هن بجيٽ ڇڏي ڏنو. هڙتال ڪري ڇڏي ته باقي هيڏو پنهنجو ڪم هلائين. ڊي سي صاحب اچ واري تجويز سائين صدر جيئن چيو ٻن محاذن تي حملو ڪرڻو پوندو. ان تي ڊي سي صاحب به هڪ دفعو چيو ته وڏي نئون هڙتال ڪيو ٿا يا ڪيو هڙتال يا ڊي سي صاحب کي ان تي ويٽ ڪرڻو پوندو. وڌيڪ توهان جي جيڪي تجويزون آهن تمام بهترين آهن. الله ڪندو توهان جي هڙتال ڪامياب ٿيندي اسان جي. جيستائين هن کي پٽو ڳچي ۾ نه پوندو. هڙتال نه ٿيندي تيستائين هي ڪجهه سمجهندا ئي ڪجهه ڪونهي نه جيڪي امپلائيز آهن نه ڇو ته هي خزاني آفيس ۾ ويٺا آهن يا مان اهو سائين کي چوندس منهنجا لفظ پوء حذف ڪجو ته هي ڪتي جا پٽ هتي نوڪري هتي ويٺا قمر گهرائن قمر ڇو پيو جا نوڪر هو پگهار ڇا جي ٿا کڻن اچن نه هتي سو جيڪو به قدم کڻو ڀرپور نموني سان کڻو انشاء الله توهان کي گوڏا ٽوڙائڻا پوندا.